بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولكل وجهة هو موليها صدق الله مولانا العظيم. نہایت واجب الاحترام اہل سنت جماعت یا علماء کرام، حفاظ کرام، نعت خان حضرات و برادران اسلام، سب اللہ رب العالمین تمام پیاری جماعت کي جو پنهنجن پيارن جو ذڪر خير ٻڌڻ جي لاءِ توهان کي هن جڳهه تي الله رب العالمين موڪليو. ڪهڙي نه هيءَ پاڪ ۽ ڀلاري ايمان افروز محفل آهي. ڪٿي ڪهڙيون محفلون، ڪٿي ڪهڙيون محفلون، ڪٿي ڪهڙيون مجلسون. نالن وٺڻ جي ضرورت ڪانهي. ڪي شيطان جا پروگرام، ڪي رب رحمان جا پروگرام. الله رب العالمين توهان کي پنهنجي مهربان ڪريم جنهن جون نعمتون سڄي زندگي توهان اسان ڳڻيندا رهنداسين، شمار ڪري نه سگهنداسين. سبحان الله، سبحان الله. اڳ ۾ ته رڳو انهيءَ ڳالهه کي وٺ ته ڇا پاڻيءَ جو قطرو جنهن جو نالو ڪچهريءَ ۾ وٺڻ به لڄ ٿي اچي، ڇا ته تصوير جوڙي ڇڏي اٿئي. انشاءالله تبارڪ و تعاليٰ جنهن جي دلين ۾ رسول پاڪ صلي الله عليه وسلم جو عشق ۽ محبت آهي، انهيءَ جي مٿان رب العالمين جهنم جي باهه حرام ڪري ڇڏي آهي. تعظيم جس نے کی ہے محمد کے نام کی، تو خالق نے اس پہ آتش دوزخ حرام کی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ٻئي هڪڙي عاشق حق سچ جو ڪلمو چيو، شل الله ڪري ته ڪنهن کي وڻي. چوي ٿو ته دونون عالم ۾ تجهي مطلوب ڪر آرام هي، ته پوءِ اس ڪا دامن ٿام لي جس ڪا محمد نام هي. الحمدلله مون کان اڳ ۾ اسان جو دوست مهربان نوجوان مفتي عبيدالله صاحب تقرير ڪري توهان جي دلن کي منور بڻائي ويو. ۽ نعت خان به ڀلوڙ آهي، جيڪو منهنجو پنهنجو خليفو آهي سو به سٺو نعت خان آهي. ۽ دعا ڪيو وري حاڪم هڪڙي کي ته الله رب العالمين طاقت ڏيس جو توهان کي اهي محب جون نعتيون ٻڌائيندو رهي. سبحان الله، سبحان الله. هاڻي مان به هڪڙو ڪلاڪ ته تقرير ڪيان. آيت مبارڪ جو ترجمو ۽ مختصر تشريح ڪندو هلندس. خدا واسطي، پنهنجي ڏيکاءُ جي واسطي نه، پنهنجي واهه ڪرڻ جي واسطي نه. اها ڳالهه خدا وٽ قبول ئي ڪانه هوندي آهي. الله جي واسطي ڳالهائجي. باقي هاڻي جهيڙو جي لڳي ٿو ته پوءِ حق يا نا حق سوٽو ته ماڻهو پنهنجي طرف نٿو ڪري. دوست هجي، مٽ هجي، مائٽ هجي، پر جي ڳالهائيندو خدا جي واسطي خدا لڳ ڳالهائيندو ته هو گناهه معاف ڪري ڇڏيندس. سبحان الله جماعت سڳوري ڳالهايو سبحان الله چئو. ۽ اسان اهل سنت جماعت بريلوي مسلڪ وارن جي سيني ۾ جيڪا ڳالهه هوندي سا نڪرندي. اها آهي عشق مصطفيٰ، محبت رسول. عشق اصحاب رسول، عشق آل رسول، عشق اولاد علي، محبت اولياء الله. اهي جيڪي به چيزون آهن سڀ سنت جماعت جي سينن ۾ آهن، ٻئي ڪنهن جي سيني ۾ نه آهن. نبي پاڪ عليه الصلوة والسلام فرمايو آ، سند سان حديث هي پڙهندو هر طبقي وارو آ، پوء رڳو اکر چئي ويندا آهن، حديث پڙهندا به نه آهن، مگر مان حديث ٿو توهان کي پڙهي ٻڌايان. حسنين ڪريمين جي نالي فرمايو ته تفترت علي امتي 73 فرقة كلهم في النار الا ملة واحدة. حسنين ڪريمين جي نالي فرمايو ته منهنجي امت ۾ 73 ٽولا ٿيندا. گهڻا؟ جي ڳالهائيندؤ ته وعظ ڪندوسانو، نه ته مان هليو ويندوسانو. پراڻو ماڻهو اهو ئي ٿيندو آهي طبيعت جو پکي. حسنين ڪريمين جي نالي فرمائي ته منهنجي امت ۾ 73 ٽولا ٿيندا، سڀ جهنمي. الا ملة واحدة سواء هڪ ٽولي جي. سبحان الله. اصحاب سڳورا حيران ٿي ويا، عرض ڪيو ابو مان تنهنجي قدمن تان قربان ڪيو. سبحان الله. ايتري ساري توهان جي امت آهي جو پاڻ فرمايو اٿو ته قيامت جو جڏهن ڏهاڙو ٿيندو ته الله تعاليٰ پنهنجن ٻانهن کي صفون ٻڌرائيندو حساب ڪتاب لاء. سبحان الله. ڪل ٽوٽل 120 صفون ٿينديون. اهي صفون به ته صفون هونديون، وڏو مشرق وڏو مغرب. پاڻ فرمايائون ته 40 صفون سڀني نبين جي امتن جون هونديون، 80 صف مان مصطفيٰ جي امت هوندي. سبحان الله. ٻنهي قسم اٿو رب جو ته اهو غيب آهي يا نه؟ سبحان الله. سبحان الله. شاباس. اهي گهڻن گهڻن مسلمانن کي ڳالهيون وري وڻن ئي ڪونه. ها ها پر اٿس علم، پر جيڪو جبريل اچي ٻڌائيندو سو اها خبر اٿس، ڄڻ تو جهڙي ماڻهوء سان مان جهڙي ماڻهوء سان پيو ٿو ڳالهائي. يا ڪن کان وٺي ائين چپاٽ هلائي ته ائين لوندڙين مان ڦڪا وڃي ڪرن. سبحان الله. جي سائين جي سبحان الله. سبحان الله. ڳالهه ٻڌي ڇڏ، ڪن کولي ٻڌجانء. توهان ته انهيء ڳالهه تي بيٺا آهيو ته نبيء سائينء کي وحي ٿيندو هو، جيڪو جبريل اچي ٻڌائيندو هوس، پوء اها خبر هوندي هيس. مگر نبيء جي ذات بابرڪات کي خدا تبارڪ و تعاليٰ پاڻ پڙهايو آهي. انهيء جي ڪري دنيا جو انسان پنهنجي محبوب کي استاد نه ڏنائين، ڇو ته استاد جو ادب ڪرڻو پوندو. استاد پڙهائي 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 ٿڪجي پوي، مروڙا ڏيڻا پون، مغز کي تيل هڻڻو پوي. گهر جو ڪم ڪار استاد چوي ٿو ته وڃي سودو وٺي آ بازار، مون ڪم ڪرڻو آ. استاد وڃي ٿو ڪنهن پروگرام ۾ ڪنهن دعوت تي، شاگرد کي چوندو ته جتي کڻي آ، منهنجي لٺ کڻي آ، منهنجو امامو کڻي آ. خدا تبارڪ و تعاليٰ پنهنجي محبوب کي فرمائي ته منهنجا مٺا محبوب، اها مان ڳالهه ڪاٿي ٿو سهي سگهان. سبحان الله. سبحان الله. هڪڙي عاشق چيو ته دو ميم محمد ۾. क्या राज निहानी है, इस नाम पे नुक्तों का होना भी गिरानी है। अल्लाह रब्बुल आलमीन जॾहिं पंहिंजे महबूब जे नाले ते नुक्ते जो भार बि न सठो त तव्हांजूं एॾियूं बेअदबियूं गुस्ताखियूं किथे सहंदो? बेशक सुभान अल्लाह, सुभान अल्लाह। नबीअ जे ज़ात बाबरकात खे उहा ख़बर आहे जेका जिब्रील खे बि ख़बर न आहे। जिब्रील अचे ॿुधाईंदो हुउसि।